سلام أفكرت سبورت نلومي زي تدالو سبورتاوي حبريتات حيزنا قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم بإرترايان تقرادمتي تعبيلو زكاية جلو مبل 11 زور قردم بشكريتا رواندا 2019 لوم 25 شمون تنيكاتيت حمشاي مدرخ آب زسلاسة للو إرتراوي تقرادماي بينيام قرماي نمورادرتو بمبلاتس آرحا خوين واتيوم مسكالوت شمونت تقرادمتي آب كتسبتا ودرتت أماتي موك أديم مسمر زرقت بينيام نزينا إلومي كاب كارونجينا موسا كوينو زمرهم 230 شمونت نتبشوعات كيلومتر زشفن ودرن مززام 3 ساعات 4 كلتن دقيقن حدا كاليتن وسيدلوم رواندا يوسف أروريا كاب كلب ديال كومارسي تولادي تشيك دانيال توركين نبيليام سيعبهم كالعين سالسين كوينو مزاعتو تقرادمتيوم أبزنا إذا عمت زوردر بشكليتا لا تروبيكال أميسا بونغو غابون نعبيتي بشك بروفيشنال تقرادمتي آب كسبتاو قدم بمسعر سمو زخول عول دومن سيبينيام نزينا يلومي عود زبقع كافة لما نايزو در مسكالوت 10 تقرادمتي عود ناي مهدام سقوم تدحر موساديوم وناني بيج عمالي إرتراوي تقرادماي كلب أستانا مرهو قدوس مسود دقانتو تقاچيو مودقتي آقاتي موكوان تنبره كلتي أمن تقرادمتي إنا تبراري بزقبرو قال سجن نعباي وجلك حوسواك إلوم كالوت إرترايان تقرادمتي 3 دقائق 45 كاليتن دحيرا مسمتت وجل زاتو كونن كلو يعقوب دبساي مبل 13 هينوكم ابراهام مبل 20 كلتن مرهو قدوس مبل 30 سيراك تصفوم مبل 31 عود قبر مدن مبل 5 مخسب دبساي مبل 50 شعتن ترتاحيزم وددروم زازيمم بيج عماليان ماليا بلوس أفريقاوي تقرادماي حجون آب زبان مرهوي أيوتان مرهو قدوس نتولادي إستونيا راين تامراماي ب10 شوعات كاليتات تقبل لبلوم سيراك تصفون بالعلي 4 دقائق 4 كاليتن مسك قداموت 10 تقرادمتي تسريع لهم ماليا أنبس عقب كاب سبانيوي بابلو تورز ناب روانداوي مويسي موغيشا قعيزالام تقرادماي كلب بروتيك روحان دوبلاي نقتليا ماليا كتسبتا ودر كعقبا كيلولوم بغانتا كلب أستانا قداميتي هاقرايت غانتا إرتراخا 1 دقائق 10 كاليتن دحيرا كالاي بوتا حيزالام زور رواندا 2019 صباح عربي كاب موسانز ناب نياماتا كم رحيوم تقرادمتي 220.5 كيلومتر كغوازيوم ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ኮፓ ዴል ሬይ ስፓኛ ባርሴሎና ናብ ስታዲየም ቤርናቦ ጌሻ ንቐንዲ መተሓላለኽታ ማድሪድ ብድምር ውፅኢት 4-1 ኣውዲቓ ናብ ፍጻሜ በፂሓ ንኽልተ ጎላት ባርሳ ስዋሬዝ ኣብ ሰኪዕት ማድሪድ ከሰራስር እንከሎ ነታ ሓንቲ ድማ ተኸላኻላይ ማድሪድ ባራን ናብ ገዛእ ልዳቱ ኣእቲዋ ኣብ ግጥም ቀዳማይ እግሪ ክልቲአን ጋንታታት ብናይ ሓባር ዓወት 1-1 ተፈላለየን ነይረን عشرة شوطات زيتا مزقبو لقطمات بريمير ليج عاد انجليز قطمات بريمير ليج انجليز تمالي 20 شوعاتني كاتيت بزسالت وشدشتا قطمات نمبل 20 شومونتن سومون كاتسيلوم سيوم ليفربول ساديو ماني كلتا ديفيك اوريجين حادة فان داي كلتا بزغط صرون حموش شغلات نواتفورد حموش بادو بمدساق مريحنتا كتعقب كلا سيرجيو اغيرو كافتصوم كلا بزرخبا شوتو دما مان سيتي نويستام حدا بادو بتصبي بمرتع نليفربول كاب اغريخي اي ترفن الاتام مان بتاكيت حلاولدات واتفورد يعوينو مسكع زوهارا بلصقول حنتي كاب بلصات شوتات بريمير ليج تبحال تخيليام أرسنال أب ستاديوم إميريتس فيستيفال جولات أب صنبلت اللقطم نبورنماوز حموش بحد بقفح جلجي ماتم شتوتات أرسنال كاب أوزيل ميخيتاريان كوسيلني أوباميانغ لاكازيتن تترخباين أب زحلف سنبت كاميرا تغير نموصا نزحنجر حلاول داتو أم منبر تغير تيكوف أبيلو تصوت وذا السلاسل علام تشلسي ماوريجو الصاري أب لعل توتنهام كلت بارو تعويتو تيم قدامي تقول تشلسي كاب بيدرو سلقست كتكون كلا نخاليت دما تريبير بنغزا حلاول داتو أوتيرو لهم روميلو لوكاكو بكلتا غولات أبز نغسلو قدم مانشستر نكريستال بالاس 3-1 كتفانوان كلا عاشل يانغ نشال سيتي شوتو غانتو بسمو أتصحيفوام أبقال نايت مالي قدم ساوزهامبتون فولهام كلتا بارو أفانياتام مثال الدرجة غانتات بريمير ليج زمهت ألوتي يلن
ደገፍቲ ሪያል ማድሪድ ብድሕርቲ ጋንቶኦም ትማሊ ኣብ ሜዳን ኣብ ቅድሚ ደገፍታን ኣብ ግጥም ፍርቂ ፍጻሜ ኮፓ ዴል ሬይ ብቐንዲ መተሃላለኽታ ባርሳ ዝወረዳ ናይ 3-0 ዝሕፍር ስዕረት ናይ ቅድም ኣሰልጣኒ ሆዜ ሞሪኒዮ ናብታ ጋንታ ክመጽእ ጻውዒት ኣቕሪቦም ብጀካዚ እቶም ደገፍቲ ፕሬዝደንታ ጋንታ ፍሎሬንቲኖ ፔሬዝ ብገዛእ ፍቓዱ ስልጣን ንኽሓድግ ዕድመ ኣቕሪቦምሉ ኣለዉ ፕሬዝደንት ታጋንታ ዝነበረ ራሞን ካልዴሮን ብወገኑ ኣብ ሶሻል ሚድያ ዝመጽእ ዓመት ስፖርት ሞሪኖ ኣብ መንበር ኣሰልጣኒ ኮፍ ዝብል ኮይኑ ይስማዓኒ ዝብል ጽሑፍ ኣስፊሩ ንማድሪድ ቅርበት ዘለዎም ወገናት ክሳብ ሕጂ ምስ ፕሬዝደንት ፔሬዝ ጽቡቕ ርክብ ዘለዎ ሞሪኖ መዝነት ምስልጣን ማድሪድ ክሕዝ ምዃኑ ዘየጠራጥር እዩ ይብሉ ትማል ምሽት ኣርሰናል ንቦርንማውዝ ኣብ ስታዲየም ኤሚሬትስ ዓዲማ 5-1 ዲኻታ ነይራ ኣብ ሞንጎ እትግጥም ኣሰልጣኒ ቦርንማውዝ ኤዲ ሆዌ ንተጻወቱ መምርሒ ንምሃብ እናጨደረ እንከሎ ብሃንደበት ካብ ኣፉ ዝነበረት ማስቲካ ነጢራ ወፅያ ይኹን እምበር ብሞስኮ ቴሌቪዥን ከም ዝዓዘብናዮ ሆዌ ናብታ ናብ መሬት ገጻ ትንቆ ዝነበረት ማስቲካ ከይጠመተ ብኡ ንብኡ እዩ ክቆልባ ኽኢሉ ገለ ተዋዘይቲ ድማ 5 ጎላት ካብ ዘዝረቐ ሓላውልዳት ኣርቱር ቦሪቼሲ ሆዌ መሓሸ ክብሉ ጽሒፎም ኣጥቃዓይ ቶተንሃም ሃሪኬን ትማል ምሸት ብዝፈጸሞ በደል ንሰለስተ ጾታታት ክቕጻዕ ከም ዝኽእል ዝተፈላለዩ ተንተንቲ ኩዕሶ እግሪ ይገልጹ ኣለዉ ኣብዚ ቶተንሃም ብቸልሲ 2-0 ዝተቐጽዓቱሉ ግጥም ኬን ንሴዛር ኣዝብሊኬታ ርእሱ ከንድጾ እናፈተነ እንከሎ ዝተራእየ ክኸውን ከሎ ዳኛ ግን ዝወሰዶ ዝኾነ ይኹን ስጉምቲ ኣይነበረን ዳኛ ናይቲ ጾታ ኣንድሪያ ማሪነርስ ነቲ ዘጋጠመ ፍጻሜ ኣብቲ ግጥም ኣይረኣኹን እንተዳኢሉ እቲ ጉዳይ ናብ 3 ኣባላት ዘለዋ ኮሚቴ ቀሪቡ ክምርመር እዩ እታ ኮሚቴ እቲ ፍጻሜ ዘቕጽዕ ተግባር ኢላ እንተዳ ወሲና ድማ ኬን ጋንቱ ምስ ክለባት ኣርሰናልን ሊቨርፑልን ተካይዶ ግጥም ደሚርካ ንሰለስተ ጾታታት ሜዳ ካብ ምውራድ ክእገድ እዩ ኣጥቃዕ ዩቬንቱስ ክርስቲያኖ ሮናልዶ ዝመጽእ ሰንበት ጋንጡ ኣንጻር ክለብ ናፖሊ ኣብ ትገብሮ ግጥም ክስለፍ ዘለዎ ዕድል ጸቢብ ምዃኑ ማዕከን ዜና ስካይ ስፖርት ኢታልያ ሓቢራ ኣብ ዝሓለፈ ግጥም ኣንጻር ቦሎኛ ኣብ ዓንካሪቱ ማህሴቲ ዝወረዶ ሮናልዶ እቲ ኣጋጢሞ ዘሎ ማህረምቲ ብዙሕ ዘስግእ ከም ዘይኮነ እታ ማዕከን ዜና ብተወሳኺ ኣፍሊጣ ስለዝኾነ ድማ እቲ ፖርቱጋላዊ ተጻዋታይ መጋቢት 12 ምስ ኣትሌቲኮ ማድሪድ ኣብ ዝግበር ግጥም ካልኣይ እግሪ ሻምፒዮንስ ሊግ ኤውሮፓ ክስለፍ ምዃኑ ተፈሊጡሎ ማል ምሸት ሊቨርፑል ሳዲዮ ማኔ ቪርጊል ቫን ዳይክን ዲቪች ኦሪጊን ብዘመዝገበውን 5 ጎላት ንዋትፎርድ ብዘይንሕስያ 5-0 ከም ተሳለጥታ ዝፍለጥ ኮይኑ ካብተን 5 ሽታት ነተን 3 እንግሊዛዊ ናይ የማናይ ክንፊ ተኸላኻላይ ኣሌክሳንደር ኣርሎንድ ዩኒደቅ ጋንቱ ፈትፊቱ ኣቐቢልዎም እዚ ድማ ነቲ 20 ዓመትን 143 መዓልታት ዕድመ ዘለዎ ተጻዋታይ ኣብ ሓደ ግጥም ናይ ፕሪምየር ሊግ ጾታ 3 ናብ ጎል ዝተቐየራ ኩዓሳሱ ዝኸሸነ ዝነኣሰ ተጻዋታይ ዝብል ክብሪ ንኽሕዝ ኣኽኢልዎሎም ማንቸስተር ሲቲ ካብ ዝመጽእ ዓመት ስፖርት ዝጅምር ሓድሽ ውዕል ምስ ትካል ምፍራይ ናውቲ ስፖርት ፑማ ተፈራሪማ ኣብዚ ን10 ዓመታት ዝጸንሕ ውዕል ፑማ ንሲቲ ዓመታዊ 65 ሚልዮን ፓውንድ ክኸፍላ እዩ ምስ ኩባንያ ናውቲ ስፖርት ናይክ ዝነበራ ውዕል ኣብ መወዳእታ ናይ ዝሒዝናዮ ዘለና ዓመት ስፖርት እተበቅዕ ሲቲ በዚ ኣትያቶ ዘላ ሓድሽ ውዕል ብኽብሪ ዋጋ ድሕሪ ማን ዩናይትድ ካልኣይ ደረጃ ክስራዕ በቂዓላ ዓመታዊ 75 ሚልዮን ፓውንድ ዝበጽሕ ውዕል ዩናይትድን ኣዲዳስን ኣብ ፕሪምየር ሊግ እቲ ዝኸበረ ውዕል ኣብዚ ዓመት እዚ ገኒኑ ካብ ዘሎ ተሪኦ ሓደ ስርቂ ኣብ ልዕሊ መንበር ገዛ ተጻዋቲ ኩዕሶ እግሪ እዩ እቲ ስርቂ ድማ እቶም ተጻዋቲ ኣብ ግጥም ተጸሚዶም ከለው ዝፍጸም ዘሎ ከም ውጽኢት ናይዚ ትማል ምሸት ድማ ኣጥቃዓይ ማድሪድ ካሪም ቤንዜማ ኣብ ግጥም ኮፓ ዴል ሬይ ብባርሴሎና 3-0 ተሳዒሩ ምስ ተመልሰ እንታይነቱ ብዝርዝር ዘይተገልጸ ዝተፈላለየ ነገራት ተዘሚትዎ ጸኒሑ ኣብ ተካል ብዕራይ ጸኒሕካስ ኣብ ተካል ሰበይቲ ዝብልኹምሲ ከምዚዩ ቅድሚ ገለ ሳምንታቱን መንበር ገዛ ሳዲዮ ማነን ኬቪን ፕሪንስ ቦቲንግን ገዳይ ሰረቕቲ ከም ዝኾነ ተገሊጹ ነይሩ እዩ
مباركة سخبركم تقاتلتنا نلومي أدالنا زنبرنا بدمات أفتزازي ملو ناب زغد سلبخال مدبسك عن رخب سسنايو